گڑا ما ہمے سوچے کہ ما ادا انچیں سیٹ اپے پب بکن کہ جنین آسراتی بہ بن، جنینانا سہولت بہ ملیتے۔ نوں ما اے سیٹ اپ زیرو انویسٹمنٹ ءَ چہ شروع کتا و درسناں چہ مستریں گپ کہ جنینانی واسطہ مئے کرا چلم بھی ہستے۔ آ نندن دم بھی کناں، آرام بھی کناں اور چلمے بھی کشت کت کناں، مئے کرا شت کت کنت۔ تر جنینا انڈیویجولی تنا ڈیل کئیں اور ہر چیز ما وت چاریں کہ چکیا صفائی سرا آ کار بوگا۔ کجام بھی بزنس بہ بی، آ زاناں کہ من اے چیز توکا انٹرسٹ ہستے، کجام بھی فیلڈ بہ بیتے، وت شروع بکناں، انڈیپینڈنٹ بہ باں، وتی واسطہ وت چیزے بکناں۔ بزنس ءَ چیا فوکس کناں؟ مرچی منی بزنس منا صدی یے دات کت نہ کن، بلے الم نہ منا باندا صدی یے مداں۔ آ باندا منی پشپد بی، منی نسل آئی ءَ چہ وارتیں کت کن۔ اے یک کسانیں آئیڈیا یے، ہما کاروبار کہ بوان ءَ مہ بس آ چست کتا، تنا مرچی زالبولی ءِ واسطہ کتا، ہوٹل کٹ کتا مردینانی واسطہ، تنا زالبول کتا۔ بلوچستان کے شہر تربت میں پڑھی لکھی لڑکیوں میں کاروباری رجحان خوش آئند انداز میں پروان چڑھنے لگا ہے، جہاں نوجوان خواتین اپنی صلاحیتوں کے بلبوتے پر نئے راستے تلاش کر رہی ہیں۔ اسی سلسلے کی خوبصورت مثال تربت کی رہائشی ناز بی بی مسکان ہیں، جنہوں نے تربت بازار میں اسٹار پلس مارکیٹ سے منسلک دو درہم مارکیٹ کی چھت پر باہند کیفے کے نام سے ایک دلکش ریسٹورنٹ قائم کیا ہے، جو اپنے لذیذ کھانوں اور منفرد ماحول کے باعث تیزی سے مقبول ہو رہا ہے۔ ناز بی بی مسکان نے یونیورسٹی آف کراچی سے کلینیکل سائیکالوجی میں ایم فل کی ڈگری حاصل کی، مگر سرکاری ملازمت کے انتظار میں وقت ضائع کرنے کے بجائے انہوں نے عملی میدان میں قدم رکھتے ہوئے خود روزگار کو ترجیح دی اور یوں دیگر خواتین کے لیے ایک متاثر کن مثال قائم کی اور دوسروں کے لیے بھی روزگار کے ذرائع پیدا کر رہی ہیں۔ باہند کیفے کی مالک ناز بی بی بلوچ نے گدروشیا پوائنٹ چینل سے گفتگو کرتے ہوئے کہا کہ وتی پجار ءَ بکن، تو مارا بگوش کہ تو ادا اے وڑیں سیٹ اپ چیا جوڑ کتا، وتی مقصد چی بوتا، ادا چی چی آسراتی ہستی پہ زالبول ءَ پہ مردم؟ منی نام ناز بی بی مسکان ایں، ما ہمدا تربت ءَ نندوک اوں۔ ما ایم فل کتا کلینیکل سائیکالوجی ءِ توکا یونیورسٹی آف کراچی ءَ چہ۔ من 4-5 سال بوتا، من بے روزگار بوتگوں۔ پدا منی ذہن ءَ ہیال اتکا کہ من نوکری ءِ چی انتظار ءَ بکئیں۔ من وتی جند ءِ ہنر ءَ، وتی فن ءَ، ہما کہ منی شوق ءَ، ہمائی ءَ من دیما بیاریں۔ پدا من چارتا اسٹار پلس ءِ توکا گیشتر مئے جنین دور و ڈنا چہ کاہاں، کولواہ چہ، گورکوپ چہ، اے درس ریڈیانی لمبا نشتگاں، روڈانی سرا نشتگاں، چیزے ورگایاں۔ تکہ بیگہ اشانی گاڑی کہ اے ڈنا چو گرم ءِ سرا عذاب آں۔ گڑا ما ہمے سوچے کہ ما ادا انچیں سیٹ اپے پب بکئیں کہ جنین آسراتی بہ بن، جنینانا سہولت بہ ملیتے۔ نوں ما اے سیٹ اپ زیرو انویسٹمنٹ ءَ چہ شروع کتا۔ اولی سرا منی کرا یک کمرہ بوتا کہ من لہتیں تنا آئٹم ورگ جوڑ کتا، بلے منی مین مقصد بوتا کہ جنین یک ساہگے چیرا بہ باں و جنین کمو اندیم بہ بنتیں، آ چکے میچیناں، ورگے وراں، واش رومے ءَ رواں، نمازے کناں، اندیم بہ بنتیں۔ پمیشکا من اے سیٹ اپ شروع کتا۔ منی کرا بریانی ہستے، مئے بریانی سک وشیں اور سک مزہ داریں، اسپیشلیں بریانی۔ منی کرا رول دو سے قسمے ہستیں، برگر دو سے قسمے ہستیں، سینڈوچ دو سے قسمے ہستیں، نارشت ہستیں، حلیم ہست، کڑاہی ءَ، میکرونی ءَ، فریش جوس ہستیں منی کرا۔ ڈبہ والا جوس بھی ہستیں و فریش جوس کہ ما وت بنائیناں۔ و درسناں چہ مستریں گپ کہ جنینانی واسطہ مئے کرا چلم بھی ہستیں۔ آ نندن دم بھی کناں، آرام بھی کناں اور چلمے بھی کشت کت کناں، مئے کرا شت کت کنت۔ اور درسناں چہ شتریں گپ ایشیں کہ اشان درسناں ما وت ڈیل کنیں، ما صبح بگر 9 بجہ بگر تاکہ شپا کلوزنگ ٹائم بند کنگا ما ہمداں وت وت ہر جنینا انڈیویجولی تنا ڈیل کئیں اور ہر چیز ما وت چاریں کہ چکیا صفائی سرا آ کار بوگا۔ اور گیشتر چیزاں توکا منی وتی دست بھی مانے، ما صفائی سک باز خیالداری کئیں کہ کجام چیز شودگ بوگا، کجام پلیٹ بہ باں، منی ٹماٹر بہ باں، ہر چیز صفائی گوما مینٹین بوگا۔ ما وتارا بگوشیں کہ من تھنا اے سیٹ اپ شروع کتا، اے بزاں بلاہیں دروگے۔ منی مستریں سپورٹ منی فیملی ممبرز بوتگا، منی پت بوتا، منی ہسبینڈ بوتا، مستریں سپورٹ ہماہانی بوتا کہ ما اشکا تھنا آئیڈیا داتا کہ ابا اے وڑیں کارے بہ بیتیں۔ مستریں سپورٹ منی پت و منی ہسبینڈ بوتا کہ آیاں منا انکریج کتا، منا جاگہ باڈا زرتا داتا کہ بکنے۔ دومی مستریں سپورٹ منی براتانی بوتا کہ منی گوما ہم کوپگا جھلا چہ رونتیں آرڈر کارا منی واسطہ۔ نوں من جنکاں اے وڑ گوشگ لوٹے کہ اگاں آیانا واقعی لوگ مردمانی سپورٹ ہستے، باید کہ وانگا بعد مننداں کہ مارا نوکری بہ ملیت، پرچا کہ مئے علاقہ انڈسٹریل علاقہ نہ کہ من دگہ روزگار پٹی، سرکاری نوکری 8 سال سرا کایاں، 9 سال سرا کایاں، باید کہ منندنت وتی واسطہ وان ہنر جوڑ بکناں۔ کجام بھی بزنس بہ بی، آ زاناں کہ من اے چیز توکا انٹرسٹ ہستے، کجام بھی فیلڈ بہ بیتے، وت شروع بکناں۔ انڈیپنڈنٹ بہ باں، وتی واسطہ وت چیزے بکناں۔ منی کرا فی الحال آن لائن سسٹم نیستیں، بلے ما سوچتا کہ نوں ما بندات بکناں۔ منی کرا زالبول کایاں، برزا ننداں وراں اور جھلا سجگیں دکان والا ہر یکے ءَ را کہ آرڈر ضرورت بیتے، منا فون نمبر ہستے، منی کینٹین ءَ را باہند کیپے ایں، منی کینٹین ءِ نام۔ گڑا ہمے نمبر ءِ سرا مارا کانٹیکٹ کناں، آیانی آرڈر ءَ مارا رسیناں۔ منی کینٹین ءِ نام ہی شمارا ہمے سجسٹ کنت کہ باہند ایں۔ من باہند کتا، جد جتا، ریزسٹ کتا وتی ایگزسٹنگ پوزیشن ءَ چہ۔ منی کیفے ءِ نمبر ایں 03117722511۔ کسے اگہ منی کر و کشے مردمے یا منا آرڈر کن، جیسے کہ منی کر وائٹ کڑائی یا چار گوشت، کجام بھی تامے ورگا لوٹیتے، آ منا فون کن، چیزا لوٹیتے، ما آئیا را رسینی، آئی آرڈر زورے۔ انہوں نے مزید بتایا کہ تربت بازار کے دکاندار، مختلف دفاتر کے افسران و ملازمین اور قریبی علاقوں کے رہائشی بھی کیفے سے اپنی پسند کے کھانے جیسے بریانی اور کڑھائی بآسانی آرڈر کر سکتے ہیں۔ باہند کیفے نہ صرف ذائقے دار کھانوں کی وجہ سے پہچانا جا رہا ہے، بلکہ یہ خواتین کے لیے ایک محفوظ اور آرام دہ ماحول بھی فراہم کرتا ہے، خاص طور پر وہ خواتین جو ضلع تمپ، تحصیل بلیدہ، دشت، ہوشاپ سمیت شہر سے دور دراز علاقوں سے خریداری کے لیے تربت آتی ہیں۔ یہاں آ کر نہ صرف اپنے پسندیدہ کھانوں سے لطف اندوز ہوتی ہیں، بلکہ آرام، نماز کی ادائیگی اور تازگی حاصل کرنے کے لیے بھی بہترین سہولت میسر پاتی ہیں۔ کیفے میں واش روم اور بیٹھنے کی مناسب جگہ کے ساتھ خوشگوار ماحول کو خواتین کے لیے مزید دلکش بنانے کے لیے چیلم کی سہولت بھی فراہم کی گئی ہے۔ اس موقع پر فیروز مسکان نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ منی نام فیروز مسکان ایں۔ من چو تربت یونیورسٹی ءِ یک گریجویٹ اسٹوڈنٹ آں اور بی ایس کامرس ڈپارٹمنٹ ءَ چہ تعلق داراں۔ مئے سبب ایش ایں کہ ما وانتا، مئے وانگ چی بوتا؟ مئے وانگ مدامی کاروبار ءِ سرا بوتا یا زر ءِ سرا بوتا۔ ما پدا چارتا مئے علاقہ ءِ توکا کجام بھی مردم بہ بی یا زالبولے بہ بی یا مردین چکے بہ بی، آ یونیورسٹی ءَ چہ پارک بی، آ روتیں، اوشی من نہ جاہے نہ جاہے ءَ روزے بہ پٹی، نوکری بکنی، چیزے بکنی کہ ما وترا چلائینت کت بکنی۔ بلے ما ہمے گوشگ لوٹاں، تو دریں شہراں برو، بلائیں شہراں برو، آودا مردم گیشتر بزنس ءَ فوکس کناں۔ بزنس ءَ چیا فوکس کناں؟ مرچی منی بزنس منا صدی یے دات کت نہ کن، بلے الم نہ منا باندا صدی یے مداں۔ آ باندا منی پشپد بی، منی نسل آئی ءَ چہ وارتیں۔ من وتی قوم ءَ گوں گیشتر چی کناں؟ اے چی ءِ توکا مردین چکا من گیشتر دیست کن کہ مارکیٹ گونیں، ہر جاگہ مارکیٹ ءَ مردین مئے دیما تریں، بلے آ منی کہ زال چکیں، زالبولیں۔ مرچیگیں زالبول کہ چو وتارا پشتا بداری، آ آئی ءَ مچی ہمکوپگ بوگیں، کاروباری بھی صورت ءَ، ذمہ داری بھی صورت ءَ۔ اے کاروبار آ شتریں آئیڈیا آرت کت کن۔ اے یک کسانیں آئیڈیا ای، ہما کاروبار کہ بوان ءَ بس آ چست کتا، تنا مرچی زالبولی ءِ واسطہ کتا، ہوٹل کٹ کتا مردینانی واسطہ، تنا زالبول کتا۔ بلے انچیں آئیڈیا ہستیں کہ من تئی مارکیٹ ءِ توکا، من تئی سوسائٹی ءِ توکا بوگ لوٹاں۔ گڑا آ نوکیں آئیڈیانی واسطہ، نوکیں چیانی واسطہ ما وتی قوم ءِ، قوم ءِ گیشتر ذمہ داری چو کہ ما سرپداں جنین ءِ سرا ایں، لوگے بہ بی، چکے بہ بی یا دگہ چیزے بی، آئی ءِ مسئلہ ساری ءَ چہ بازاں۔ بلے چنائی ءَ قوم ءِ دیما آیگ ءِ واسطہ، وتی نسل ءِ شر کنگ ءِ واسطہ، گڑا منا و ترا کاروبار ءِ سیڈا یا وت جوڑ بوگ لوٹی۔ اس ریسٹورنٹ کی سب سے نمایاں خوبی خاتون مالک ناز بی بی صبح تا شام خواتین کی خدمت کے لیے خود موجود رہتی ہیں۔ دوسرا، اس کی بہترین صفائی اور معیاری ماحول ہے، جو اسٹار پلس مارکیٹ اور گرد و نواح کے لوگوں، خصوصاً خواتین کے لیے قابل قدر اور مثالی سہولت بن چکا ہے۔